اهڙو ڪبو جي اهي ٻئي پاڻ ۾ وڙهي تباهه ٿي وڃن ۽ تنهنجو رشتو، تنهنجو رشتو اڃا ڪنهن ٽئين هنڌ ڪندس. بابا، ٽين ڌر وري ڪهڙي آهي؟ بابا، کوڙ الله جا ٻانها، وري ڪو ايندو نه رشتو وٺڻ. ڇو، منهنجي دادلي گهٽ آ ڇا؟ کوڙ رشتا، کوڙ. بابا، هي ٻئي ڌريون وڏيون خطرناڪ آهن، سڪون ڌراڻ ڪونه ڏينديون. پهريون مون جان ڇڏائڻ جي ڪوشش پئي ڪئي، تڏهن ئي اسان کي ڳچيء ۾ پئجي ويا. هاڻي مان اهڙو طريقو ڪندس جو اهي پاڻ ۾ وڙهي تباهه ٿي ويندا. بابا، اهو وري ڪيئن؟ جيئن نه تو سلطان کي ڊرامو ٺاهي ٻڌايو هو نه، تيئن هاڻي دلبر کي به هڪڙو ڊرامو ٺاهي آئون ٻڌائينداسين. بابا، ان جو مقصد مان اتي به شادي جو آسرو نه ڪيان. ڌيء، تنهنجي عمر ڇا آهي اڃا؟ ڪهڙي عمر اٿئي جو تون شاديء جي ڳالهيون ٿي ڪرين؟ اڃا ته تون راند کيڏ، راند. شاديء کان پوء توکي اها آزادي ٿوري ملندي. هاڻي ته گهمي ڦري وٺ نه، گهمي ڦري وٺ. ڏاڍو ٻوڙ ۾ مزو هو. مرغي جي ڀاڄي ڀلي هئي. ٻي بچائي رکي اٿئي نه، دير جو کائيندس. ها مرشد سائين، ماني کوڙ رکي آ، پر اڃا ماني کائيندؤ ڇا؟ اڃا هڪڙي ڪک وري آ، ٿورو آرام ڪيان، وري پوء تپ ڏيندومانس. پر هن مهل منهنجي آرام جو ٽائيم ٿي ويو آ. مان آرام ڪري موٽي اچان، منهنجي کاڌي پيتي جو بندوبست ڪري ڇڏجانء. چڱو، مان وڃان ٿو پنهنجي ڪمري ۾ آرام ڪيان. مرشد آ يا مصيبت آ، الائي ڪڏهن جن ڪڍندو ۽ وري الائي ڪڏهن منهنجي جان ڇڏيندو. ڇاڙا، اها ٿاپ ڪندي تون لڄي ڪونه ٿو ٿين ها؟ اهو ڪونه ٿو سوچين ته ماڻهو ڇا چوندا؟ ڪجهه حيا ڪر، حيا ڪر. جادو، جادو، مان شادي ٿو ڪيان. ڇو لڄي ٿيندس؟ جادو، ماڻهو الائي ڪهڙا ويٺا اپتا سپتا ڪم ڪن، انهن کي ڪير ڪونه ٿو چئي، باقي مان ٿو تاڦ ڪيان. جادو، شادي ڪرڻ ڪو غلط ڪم ڪونهي. ۽ هن عمر ۾ جيڪڏهن ماڻهو شادي جي لاء سوچي نه ته ٻڏي مري ها. منهنجي اها پچر منهنجي گهر ۾ تيستائين ڪونه چريندينء جيستائين مان تنهنجو ڍينگو ڍيري نٿو ڪيان. بس ڪر، تون ڇا منهنجو ڍينگو ڍيري ڪندين؟ اي تنهنجي پڄڻ جوڳي آئون آهيان ها، پر ڇا ڪيان مڙس ٿي پيو آهين، مڙي ٿي وڃان ها، نه ته اهڙو حشر ڪيئين، اهڙو حشر ڪيئين جو تنهنجا ڪيهاٽ سڄي ڳوٺ وارا ٻڌئين. توکي خبر آهي نه ته منهنجو نالو ڇا آهي؟ جادو آهيان جادو، جن ڇڏي ڀوت ڇڏي پر جادو جند ڪونه ڇڏيندئي ها، الائي ڇو ٿي مڙي وڃان. هل هل، هي ته سائين وڏا ڪلور ٿي ويا. هي ته قيامت جون نشانيون آهن جو اڄڪلهه جون رڏون ويٺيون مڙسن کي داٻا ڏين. جيڪڏهن اها حالت رهي. پوء ته سائين مڙس ڪنن ۾ ايرين گپائي، نڪ ۾ بولڙيون وجهي، هٿن ۾ چوڙيون پائي، مٿن تي روا رکي گهر ۾ سڙي ستا پيا هوندا. ها، توکي ٻي شادي جي موڪل ڏيان نه، پوء ته آئون ڏاڍي سٺي آهيان، ائين نه؟ جادو، بس ضد آ ته ضد آ. شادي ڪرڻي آ ته هر حال ۾ ڪرڻي آ. باقي ٻڌ، جيڪڏهن پٽ آهين تون، او هن ڀت کان وٺي او هن ڀت تائين مٿو ٽڪرائي ٽڪرائي پنهنجو ڳاڙهو ڪري ڇڏيندو نه، تڏهن به مان پنهنجي شادي ڪرڻ کان ڪونه مڙندوسانو. ها، مون کي خبر آ ته تون ڪونه مڙندين، ڪونه مڙندين، پر ٻڌ اڳيان مٺل اٿئي ها. جيڏي مهل ساهه تي لت رکي بيهندين نه، پوء کرڙيون هڻندي، اوٻاسي به ڪونه ڏئي سگهندي. دادو، دادو مٺو پٽ منهنجو پٽ آ، هو منهنجو پيء ڪونهي جو مون سان اها نافرماني ڪندو. ها، جيڪڏهن مون سان نافرماني ڪيئين نه، ته لٺيون هڻي ڌڪا ڏئي ٻاهر گهر کان ڪڍي ڇڏيندوسانس. ان ڪري مان ان کي برداشت ڪيان پيو ته هو فرمان بردار پٽ آ. ڇو ته جاڙي خان راڄن جا ڍينگا ڍيري ڪري ڇڏيا. هو مٺو پٽ آ، هو منهنجي سامهون ڇا ڪڇندو. صاحب ڪجهه ڪيو يا نه؟ هتي سمجهايومانس هڪڙي ڳالهه، اتي وري ٻيو ڊرامو ڪيون ويٺو آ. دل ته چوي ٿي ته وٺي ائين ڪٽيان سڄي گهر ۾. وري سوچيم ته جيڪڏهن هن کي ڌڪ هنيم ته اهو راز ڦاٽي پوندو ۽ وري وسئي کي خبر پئجي ويندي. بس اها ڳالهه ڏسي ماٺ ڪري آئي آهيان. گهر اچي ته سڀ ڪسرون ڪڍنديمانس. ٿي سگهي ٿو متان راهب جنن کان ڊڄندو هجي. ڪي ساهه پيو وڃيس. جتي سدوري ويٺي آهي ته اتي وڃي ئي نه پيو. اهو ڪم ته ڪونه ٿيندو. باقي اڳتي ڇا سوچيو اٿئي؟ اڄ رات ويندس. ايڪڙون سيڪڙون ڏئي سدوري جي ڪمري ۾ موڪلينديمانس. پوء خبر پوندي ته سدوري مڪر ٿي ڪري يا جائي به جن ڪري. جيڪڏهن سچ ۾ راڻي تو وٽ آهي ته هڪ چڪر. هڪ چڪر مون کي راڻي سان ملڻ ڏيو، پوء توهان جيئن چوندؤ اونئين ٿيندو. راڻي ائين اسان وٽ ئي آهي، ان ڳالهه جو توکي اعتبار ڪرڻو ئي پوندو. جيسيتائين ڪا پڪي ثابتي نه ملندي، مون کي اعتبار ڪيئن ايندو؟ توکي منهنجي زبان مٿان ئي اعتبار ڪرڻو. ڪلهه جيڪو ماڻهو راڻي جي نه هجڻ جي ساک پيو کڻي ۽ اڄ اهو چوي ٿو ته راڻي مون وٽ آهي. اعتبار ڪر مون تي. دنيا اعتبار ڪري ته ڪري، مان ملهار اعتبار ڪونه ڪندس. جڏهن مون کي يقين ايندو ته راڻي تو وٽ آهي ته پوء مان بنا هٻڪ جي تنهنجو هر شرط مڃيندس. باقي ائين ٻاراڻو ضد ڪيون بيٺو هوندين ته راڻي مون وٽ آ، راڻي مون وٽ آ. مان ته ڇا پر دنيا جو ڪو بيوقوف ماڻهو به تنهنجي ڳالهه تي اعتبار نه ڪندو. ان ڪري مون کي راڻيء جو پاڻ وٽ هجڻ جو پڪو ثبوت ڏي، پوء تون جيئن چوندين تيئن ئي مان ڪندس. جيڪڏهن توکي اعتبار ناهي ته تون وڃي سگهين ٿو. چل ٻڪري ڌنارن جا ڌڪ. باقي جا مان هتي تنهنجو منهن ڏسڻ آيو آهيان. ڪوڙ اهو هڻ جيڪو ٺهي به سهي. وريام توسان ڪاٿي مليو جو توکي هن نياپو ڏنو؟ توسان ڪوڙ ڪونه هڻندس. وئي هيم وريام وارن جي گهر. تون اوڏانهن ڇو وئينء؟ ائين ئي چڪر تي وئي هيس. هي موبائل تنهنجي لاء ڏني اٿئي. ٻيو ڇا پيو چوي؟ اهو ئي چئي پيو، آخر سدوري ڪيترو مڪر ڪندي. هو تنهنجي لاء چئي پيو نڪري اچي ته هميشه لاء هليا هلون. ائين وريام ڪڏهن به نٿو چئي سگهي ته ڪو مان مڪر ٿي ڪيان. موبائل اٿئي، ڳالهائي ڏس ڇا ٿو چوئي. مون کي ڦاسائڻ جي لاء ڪو ڊرامو ته ناهي ٺاهيو؟ هن گهر ۾ منهنجي عزت ڪير ٿو ڪري جو مان توکي هن جي ڪري ڦاسائيندس. الائي ڪهڙي خبر. يقين ڪر سدوري مان به تو وانگي ڏکن ۾ آهيان. جيئن تون پنهنجي زندگي مان بيزار آهين ايئن مان به پنهنجي زندگي مان بيزار آهيان. مالڪ سڀني سان ڀلائي ڪندو. ادا اهو دلبر اسان کي هروڀرو بيوقوف پيو بڻائي. راڻيء جو ڪو ڏس پتو ڪونهي. ان ڪري مان چوانو ٿو چاچي نظام سان ملي منهنجي نڪاح جو بندوبست ڪيو. هن جي مٿان زور ڇا رکون؟ پئسن جي ٻوري ڀري ڏني آ. ادا مان توهان کي نه روڪيندس. توهان ڀل ادا گلوء جو نڪاح ڪرايو. نظام کي دلبر ڌمڪي ڏئي ويو آ ۽ چئي ويو اٿس ته جنهن ڏينهن نڪاح ٿيو ان ڏينهن تنهنجي پٽ کي مارينداسين. نظام جي پٽ کي ڪجهه به ڪونه ڪندا. ايترا هو ٺاهوڪا ڪونهن جو ان جي پٽ جو خون ڪندا. اها ته توکي مون کي خبر آ ته هو خون ڪونه ڪندا. پر نظام جو ته ساهه ٿو وڃي نه. جنهن ڇوري جي لاء ڇوري کپائي ڪري پئسا گڏ ڪري پيو، ان کي مارڻ جي ڌمڪي ملي آ. پوء ظاهر آ نظام جو ساهه ته مٺ ۾ هوندو نه. هاڻي ڇا ٿيندو ادا؟ اهو دلبر ڌمڪين ڏيڻ کان مڙندو ڪونه. نظام اسان کي سڱ ڏيندو ڪونه. پوء ڀلا اسان پنهنجا هلي پئسا ته واپس کڻي اچون نه. نه نه، پئسا مون کي ڪونه گهرجن. مون کي سڱ گهرجي. ادا، ڪيئن به ڪري سڀاڻي نظام سان ڳالهه ٻولهه پڪي ڪري اچ ۽ ان کي چئو تنهنجي ڇوڪري کي ڪجهه به ٿيو نه ان جا ذميوار اسان آهيون. ٺيڪ آ، مان سڀاڻي ملندوسانس، ڏسان ته ڇا ٿو چئي. فقير، مان غريب آهيان، يتيم آهيان، معصوم ماري ڇا ڪندين، مڙئي روزي روٽي ٿو ڪيان. ادا اهو پوڙهو ڪڏهن به ڪونه سڌرندو جيستاڻي هن جي سيني تي هلي بندوق نه رکنداسين. ته پوء ٺيڪ آ، سڀاڻي هلي ان پوڙهي سان اهو ئي ٿا ڪم ڪيون. ادا جيترو ٿي سگهئي هنن کان سڱ ڪڍئون. سلطان وارا ڦرندا ٿا وتن. هنن نڀاڳن ته اچي اسان کي رلايو آهي. خبر نٿي پئي ته الائي ڪٿان وچ ۾ اچي ٽپو ڏنو. جيڪڏهن اٺ ڏهه ڏينهن صبر ڪن ها ته منهنجو نڪاح ئي ٿي وڃي. ادا اهو ڪڏهن نه سوچجانء ته پوڙهو اسان کي عزت سان سڱ ڏيندو. مان ته چوانء ٿو هن جي گهر ۾ گهري پوڙهي هن جي پٽ کي گهر ۾ گهلي گهلي جيستائين هن جو ڪم ڪٽني نه ڪنداسين نه تيستائين سڱ ڪونه ڏيندئي. اهو پوڙهو سڀني کي ڦريون ويٺو آهي. هيڏانهن اسان جي کل لاهي ڇڏي اٿئي، هوڏانهن سلطان وارن کان پيسن جون ڀريون وتيون ويٺو آهي. مون کي ته هاڻي اهو خوف ٿو ٿئي ته ڪٿان ٽين ڌر نه ظاهر ٿئي. ادا هن پوڙهي جو اهو ئي ڪاروبار ٿي. ڇوڪريء کي پڙهائيندئي ڪونه. پيسا وٺي اوچتو آء ڪندئي. مان ته چوانء ٿو ان پوڙهي جي مٿان نظر رک. ڀڄندو ڪونه. جيڪڏهن ڀڄڻو هجيس ها نه ته الائي گهڻا ڏينهن اڳ ڀڄي وڃي ها. پر ها اهو سڱ ڏاڍو ڏکيو ڏيندو. اڙي هڪڙو تون اڳ ۾ ئي سهج کل، وري ڪڏي انهي تي ٿو جنهن جا ٻئي پير اڳ ۾ ئي قبر ۾. ٿوري نه اڇلنديمانس ته اوٻاسي به ڪونه ڏيندو. رب جي راهه ۾ روانو ٿي ويندو. اڙي ان ڪري چوانء ٿو ته ان جو پيڇو ڇڏيو. ڇڏيو هن جو پيڇو. وڃي ڪم ڪار جي ڪيو. توهان وڏا آهيو، توهان جي لاء عزت آ. پر نواب خان چئي ٿو هن زمين جي مون وٽ پوري لکت آ. اڙي اهو نواب توکي چئي ته کوهه ۾ ٽپو ڏي ته ٽپو ڏيندو؟ ڇو اچي بادرن کي ڪور ڪور پيا ڪيو؟ ٻڌ، هي آخري چڪر توکي ڇڏيان ٿو. اڙي ٻيهر جيڪڏهن مون کي زمين تي تون نظر آئين نه، اهڙو حشر ڪندوسين، اهڙو ته حشر ڪندوسين جو راڄن کي ڏس ڏيندين. بابل سائين، هن کي ڪمدار ڦوٽي آ، جيستائين سوٽا ڪونه لڳندا نه، تيستائين هي ڪونه سڌرندو. جي اڃا به نه مڙيو نه ته پوء جتي به ملندو ته ڪٽي رکجوس. ملي ڪري روشن ۽ تون نه ڇڏجوس. ڇڏيس روشن ته وڃي ڇڏيس. اسان هڪڙي ڳالهه ته ٻڌاء، ڀلا جن به ٿيندا آهن ڇا؟ ٿيندا ته آهن. ان جو مقصد ته سدوري کي به جن ٿي ويو آهي. ٿي به سگهي ٿو. ماسات مون کي ته ائين ٿو لڳي ته گوران مان جان ڇڏائڻ جي لاء اهو سدوريء ڊرامو ٺاهيو آهي. ائين به ٿي سگهي ٿو. جيڪڏهن سدوري سچ ۾ مڪر ڪيو آهي ۽ گوران مان جان ڇڏائڻ جي چڪر ۾ آهي ته پوء پڪ سمجهه ته سدوري مون سان نڪرڻ جي لاء تيار ٿي ويو. جيڪڏهن ماسات هن وقت تو سدوري کي ڀڄايو نه ته تو لاء مسئلا پيدا ٿيندا. ها جيڪڏهن سدوري ائين ڪندي رهي ته تمام جلد گورام ان کي طلاق ڏئي پنهنجي جان ڇڏائيندو. ان کان پوء سلطان وارن وٽ ڪا به واٽ نه رهندي. آخر سڱ توکي ئي ڏيندا. اهي سلطان وارا پنهنجي ڀيڻ کي ماري ته سگهن ٿا پر مون کي سڱ ڪڏهن به ڪونه ڏيندا. يا ته پوء سدوري کي ڀڄائي وڃي ڪورٽ ۾ بيان ڪرائينس. ڪرڻو ته ائين ئي پوندو ماسات. جيسيتائين سدوري ڪورٽ ۾ هلي بيان نه ٿي ڏئي، تيستائين مون کي سڱ ڪڏهن به ڪونه ملندو. ۽ هن چڪر پوري بندوبست سان اهو ڪم ڪندس. زمين تان اسان کي هٿ کڻڻو پوندو. اڪبر خان اسان کي ڪونه ڇڏيندو. ها چاچا نواب، دوسو صحيح ٿو چوي. اڪبر خان وڏي طاقت ٿو رکي. ڳالهه ته ٻڌو، توهان جو به ڪو حال ته آهي ته ڪونه. اڪبر ڪو ڇا ڪو چوٿين آسمان جي پاهو آ، جي توهان ايڏو ٿا ڊڄو ان کان. ائين ٿا ڊڄو جهڙو گليل کان ڪانء ڊڄي. بيٺو ڏس، کائي کائي ڪيئن سڄي پيو آهين. اڪبر خان وڏو راڪاس آ، ڪو معمولي ماڻهو ناهي. چاچا اهو ادا راڻا هيو، جيڪو اڪبر خان سان منهن ڏيندو ايندو هو. غلام، راڻو اٽي جي ماني کائيندو ۽ اسين مٽيء جي ماني ٿا کائون ها نه؟ ائين ناهي ته اسان مٽيء جي ماني ٿا کائون، پر وڏا ته وڏا هوندا آهن، ان جي وڏي راء هئي. جنهن مهل نه ائين ادا راڻا هڪل ڪندو هو ته ائين سوين ماڻهو نڪري ايندا ها، پر تون ۽ مان جيڪڏهن هڪل ڪنداسين نه، ڪاڪوڙو وهجي ويندو، پر ماڻهو ڪونه نڪرندا. اڙي توکي ڪيترا ماڻهو کپن؟ آئون ٿو توکي سڄا ٻيلي مان گهرائي ڏيان ماڻهو. چاچا، جيڪڏهن تنهنجي ايڏي پهچ هئي ته مان هتي قيد ويٺو هوس، مون کي آزاد ڇو ڪونه ڪرائي سگهين؟ جڏهن ادي ڀلو سائين کڻي وئي، تڏهن اڪبر مون مان هٿ ڪڍيا. اڙي اڪبر کي ته آئون گهڻا ڏينهن سيکت ڏئي ڇڏيا ها، پر آئون اڃا مڙندو ٿو اچانس. پڌر هنيامانس نوڪرن کي، انهيء ڇا ڪيائين مون کي؟ بابا، وريام وارن کي تو ٻڌرايو، پر انهن ٿاڻي تي پير ئي نه رکيو. ٻاهر ئي صوبيدار کي پئسا ڏئي هليا ويا. هاڻ ٻڌاء، تنهنجي منهن ۾ ڇا رهيو؟ منهن مان ڇا رهيو؟ وري ڪيس ڪندوسان، ڇڏيندوسان ٿوري. بابا، الله حافظ. ان قصي کي اتي ئي ختم ڪر، اڳتي نه وڌاء. وريام مليو، چئي پيو ته ڏوهي به تنهنجو پيء آ ۽ فرياد به اسان تي ٿو ڪري. ٿيو ته ڪجهه به ڪونه. اجايو ڏهه اٺ 10,000 رپيا پوليس جي چٽي لڳي وئي. پٽ، هي مو نڀاڳو نه پاڻ سڌرندو نه ڪوئي ٻئي ڪنهن کي سڌرڻ ڏيندو. سڀني جو ڊينگو ڍيري ڪندس، سڀني جو، ڪنهن کي ڪونه ڇڏيندس. بابا، تنهنجي اها ئي سوچ اسان کي پٺتي ڌڪيون پئي اچي. جيڪڏهن دل صاف هجي ته سڻائي به ٿئي. سدائين ٻين لاء کڏون کوٽينداسين ته ان ۾ پاڻ ئي ڪرنداسين نه. اڙي بابا، جيڪڏهن مان کڏون کوٽيان ٿو نه ته ان کڏ ۾ مان ئي وڃي ڪرندس، توهان ڪونه ڪرندؤ. اسان به اهو ئي ٿا چاهيون ته تون ڪنهن اهڙي کڏ ۾ ڪر، اهڙي کڏ ۾ ڪر جو اتان تون نڪري نه سگهين، سدائين انهي کڏ ۾ پيو هجين. پر الائي ڇو اسان جي اها دعا اڃا آگامي ئي نٿي. جادو، جادو توهان جڏهن وس ۾ هجي ها ته گهڻا ڏينهن مون کي کڏ ۾ اڇلي اچو ها، پر بابا اها مون تي ته خدا جي مهرباني آهي جو هن مهل تائين مان ٽوپ نراڙ تي ڇوپرن کي وٽ ڏئي ۽ گور گهمندو ٿو وتان. بابا، بابا توکي سمجهائڻ ڀت سان مٿو هڻڻ جي برابر آ. ڀت سان نه ابا، ڀت سان نه، او جبل سان مٿو ٽڪرائڻ جي برابر آهي. هي ٿورئي سمجهندو. بابا مڙس ته ڦڏو نه ته جڏي جو جڏو. بابا هن هن کي چونگون ڏيڻ ان کي تون ڦڏو ٿو سمجهين؟ جيڪڏهن اها ئي ڳالهه آ نه ۽ تون ڦڏي کان سوا نه ٿو رهي سگهين نه ته پوء وڃ ۽ وڃي راڻا خان سان ڦڏو ڪر جيڪو تنهنجو حق به کائي ويو آ ۽ جنهن سان تنهنجو ڦڏو ٺهي به ٿو. باقي ڳوٺ جي ماين کي نياپا ڏيڻ ۽ ڳوٺ جي ماين کي تنگ ڪرڻ اهو ڦڏو آ؟ اهو ڦڏو ناهي بابا، بيهودگي آ بيهودگي. منهنجا مٺڙو پٽ، مٺڙو پٽ، نه تون منهنجو ابو آهين نه مون تو ڏاڏو آهين. منهنجي نه جيڪو دل ۾ ايندو سو مان ڪندس ۽ ڪيان پيو. بابا تون منهنجي وچ ۾ نه اچ ته ڇا ٿو ڪيان ڪيئن ٿو ڪيان، تون رڳو پاسيرڙو ٿي ائين ٻڪر هڻي ويٺو تماشو ڏس ته ڪيئن ٿو مان انهن سانوڻ وارن جو ڊينگو ڍيري ڪيان. فقير سائين هل هل اندر هل. مرشد سائين هل اندر هل اڄ هل هن ڇا ها هلي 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 اچ. اندر وڃڻ لازمي آ. ها ها لازمي آ هل. ها ها لازمي آ تون اچ ته سهي اچ اچ اچ. ٻيو ڀلا سڀاڻي پڙهائي ڪيان هلن. نه نه هينئر پڙهائي ڪري جان ڇڏا. فقير سائين تون وڃ اڄ وڃ اڄ وڃ. بول فقير بول بول. توکي منهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. يا ويندين يا مان تنهنجو گاڏو وڃان. نڪري وڃ هتان، نڪري وڃ هتان. ڪو نه ٻڌئي مان ڇا ٿو چوان؟ چوان ٿو يا چوين ٿي؟ نڪري وڃ هتان، نڪري وڃ هتان. فقير مان غريب آهيان، يتيم آهيان، معصوم ماري ڇا ڪندين؟ مڙئي روزي روٽي ٿو ڪيان. ڪجهه خيال ڪر، غريب آهيان، مسڪين آهيان. نڪري وڃ هتان، نڪري وڃ هتان. مان بسم ڪري ڇڏيندوسانء، بسم. تون مون کي بسم ڪندين؟ ها مون کي بسم ڪندين؟ هيء.